ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026، 2026-يىل 5-ئاينىڭ 20-كۈنى. مۇشۇنداق ۋاقىتتا كېلىدىڭە بۇ ئىتالىيە. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەندىشىم، لېكسىيەدە سىزگە ھاجى روزى. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، بىز تۈنۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئىران ھۆكۈمىتىگە، سىياسىي ھاكىمىيىتىگە ئاگاھلاندۇرۇش بېرىپ، كېلىشىمنى تېز ئىمزالايلى دېدى، دېگەن خەۋەرنى يەتكۈزگەن ئىدۇق سىلەرگە بۈگۈن، ۋەتەنداش. بۈگۈن دەمدە ئۈمىد ساداسى تىۋى دېگەن تور بېتىنىڭ، ۋىدېئو فىلىم تور بېتىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ھازىر ئىراننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ دەيدۇ. ئېھتىمال، ئەگەر ئىراننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاشىنگتونغا زىيارەتكە كەلسە، ئېھتىمال ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى، قوي، كەچۈرۈڭلار، ئامېرىكا ئىران ئوتتۇرىسىدىكى ئۇرۇش توختايدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. شۇنىڭغا ئىشىنىمىز، ئەمدى بىز ھۆكۈم قىلالمايمىز. شۇنىڭغا ئىشىنىمىز، ئۇرۇش توختايدۇ دېگەنگە ئىشىنىمىز، ۋەتەنداشلار. ئۇنىڭدىن كېيىن باشقا خەۋەرلەرگە ئەمدى كېلەيلى. بۇ خەۋەرلەر نېمە دېسىڭىز، سىز بىزگە، بىز ئىككى قېتىم ئاڭلاتتۇق. رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن 5-ئاينىڭ 19-كۈنىدىن باشلاپ 20-كۈنىگىچە جۇڭگودا زىيارەتتە بولىدۇ. زىيارەتتە بولىدۇ دېگەندە، 25-قېتىملىق زىيارەتنىڭ ھەر قانداق بىر زىيارەت باشلىنىشتىن بۇرۇن كرېمل سارىيىدا رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ھېچقاچان مەن جۇڭگونى زىيارەت قىلىمەن ياكى دۆلەت ئىشلار زىيارىتىدە بولىمەن دەپ مەتبۇئاتقا ئىپادە بىلدۈرگەن ئەمەس. بۇ قېتىم ئىپادە بىلدۈردىغۇ، بۇ نېمە گەپتۇ دەپ سوئال قويدۇق. ھازىرغىچە ئۇنىڭ نەتىجىسى ئوتتۇرىغا چىقمىدى، ۋەتەنداش. لېكىن بىز يەتكۈزگەن خەۋەرلىرىمىزدە ھەممىدىن باشقا، مەسىلەن، ئىككىنچى، ئۈچىنچى قېتىم ئىمزالانغان رۇس-خىتاي شەرتنامىسى، جياڭ زېمىن بىلەن ئىمزالىغان 2001-يىلىدىكى شەرتنامە. بۇنىڭ ۋاقتى توشتى، 25 يىل دېدى. ھازىر خەۋەرلەردە بۇ شەرتنامىنى ئۇزارتىدىغان ياكى بولدى قىلىدىغان خەۋەرمۇ ئوتتۇرىغا چىقمىدى. دېمەك، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭغا يېنىپ كەلدى. بۇنى، ۋاي، بېيجىڭغا كەلدى. ھازىر قايتىپ موسكۋاغا كەتتى. بۇ شەرتنامىنى ئۇزارتىش توغرىسىدىمۇ بىر خەۋەر يوق. ياكى ئەمەلدىن قالدۇرۇش توغرىسىدىمۇ بىر خەۋەر يوق. مەن سىلەرگە دېدىم، ۋەتەنداش، ھەممە شەرتنامىلاردىن تولۇق خەۋىرىمىز بولمىسىمۇ، ئالاھازەل قىسقىچە بولسىمۇ خەۋىرىمىز بار. بىراق بۇ 2001-يىلى جياڭ زېمىن ھۆكۈمىتى بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا ئىمزالانغان شەرتنامىدا شىنجاڭ توغرىسىدا ۋەدە بېرىشلەر، كاپالەت بېرىشلەر بارمۇ يوقمۇ؟ مەسىلەن، جانىجان مەنپەئەت، ھەر ئىككى دۆلەت ئۆزىنىڭ مەنپەئەتى ۋە تېررىتورىيە مەنپەئەت ئىگىلىك ھوقۇقىنى قوغداش توغرىسىدا گەپ قىلىش توغرا كەلسە، مەسىلەن، رۇسىيەنىڭ مەيدانى نېمە ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا؟ شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا. مەسىلەن، جۇڭگونىڭ مەيدانى نېمە رۇسىيەگە تەئەللۇق بولغان قايسى بىر زېمىن توغرىسىدا؟ بارمۇ يوق؟ رۇسىيەگە تەۋە دەيدىغان زېمىن تالاش-تارتىش بارمۇ يوق؟ بۈگۈنكى ئۇكرائىناغا تۇيۇقسىز ھۇجۇم قىلىش ئۇ ئۆزىنىڭ ئىشى. ئۇكرائىنا مەسىلىسىگە مەسىلە مەۋجۇت ئەمەس رۇسىيە. نېمە ئىش قىلسا ئېتىراپ قىلدىڭغۇ دەسلەپتە رۇسىيە سەندەك بىر ھۆكۈمەت گورباچېف ئۇنى مۇستەقىل دۆلەت دەپ ئېتىراپ قىلدى. سەن يەنە تاجاۋۇز قىلساڭ. ئەمدى بۇنى مەسىلە دېگىلى بولامدۇ؟ ئۇرۇش شۇ، ئۇرۇش بولدى شۇ. مۇشۇلاردا ئېيتقاندا شەرتنامە توغرىسىدا گەپ قىلمىدى. ئەڭ مۇھىمى، ۋەتەنداش، نېمە دېگەنتۇق بىز؟ ئىككى دۆلەت ياكى جۇڭگو، رۇسىيە دۆلەت باشلىقلىرى بىرلەشمە بايانات ئېلان قىلىدۇ دېگەن ئىدۇق. باياناتمۇ ئوتتۇرىغا چىقمىدى. سەۋەبى نېمىدۇ؟ مەسىلەن، دېيىشىدىغان، سۆزلىشىدىغان سۆزلەردە بىرلىك كېلەلمىدى دېگەن گەپمۇ؟ ياكى دېيىشىدىغان، سۆزلىشىدىغان گەپلەر بويىچە رۇسىيەنىڭ مەيدانى نېمە، جۇڭگونىڭ مەيدانى نېمە، بۇنى بىلدۈرۈشكە تەس كەلدى، ئېغىر كەلدى، بىر نېمە دېيىش قولاي بولمىدى. شۇنىڭ ئۈچۈن بىرلەشمە باياناتمۇ يوق دېيىش كېرەكما، ۋەتەنداش؟ شۇنداق دېسەك بولامدۇ يا؟ ئەمدى ھازىر ھېچنېمە دېيەلمەيمىز، قولىمىزدا پاكىت يوق، ۋەتەنداش، سىلەرگە تەھلىل قىلىۋاتىمىز بۇنى. لېكىن مەن ئۆزەمدىكى بىر سەۋەنلىك ياكى قىسقىغىنە بىر سەۋەنلىك، ئۆزەمنىڭ شۇ يۇتۇب مەسىلىسى بويىچە بىر سەۋەنلىك جۇمۇ. سەۋەنلىك، يەنى بۈگۈن دىققەت قىلسام، غەيرىي بىر ئەھۋال، ۋەتەنداش، ئوتتۇرىغا چىقتى. ئۇ نېمە دەڭ؟ تەخمىنەن بۇنىڭدىن بىر ئاي بۇرۇن، ئۇ ۋىدېئو فىلىملەردە مەن شۇنداق دېيىلدى، بىر ئاي بۇرۇن، بىر ئاي بۇرۇن بولغاندا، بۇ 4-ئاينىڭ قايسى بىر كۈنلىرىدە ياكى 5-ئاينىڭ بېشىدا، بىرىنچى كۈنىدە بىر كۈنى بولىدۇ. شۇ ۋاقتىدا يۇتۇب تور بېتىدە، يۇتۇبېرلار كۆرۈپ ئوقۇۋاتقان تور بېتىدە بىز ئۇيغۇرلار ماۋزۇسىدا ۋىدېئو فىلىم پەيدا بولدى، ۋەتەنداش. شۇ ۋاقىتتىكى ھېسسىياتىمنى ئېيتسام، بىر ئىككىلەندىم مەن. بىرىنچىسى، بۇ ۋىدېئو فىلىمنى جۇڭگو ئىشلەپ چىقىرىپ، جۇڭگو كومپارتىيەسى ئىشلەپ چىقىرىپ، ھازىر خەلقئارا ۋەزىيەتكە ياكى ئۇنداق خەۋەر يەتكۈزۈش، ئۇچۇر يەتكۈزۈش ياكى ئۇنداق مەيداننى ئاشكارىلاش ئۈچۈن ئىشلىگەن ئوخشايدۇ دەپ بولاپ، كەينىدىن دەرھال گۇمان قىلدىم. ئۇ نېمە دەڭ، خىتاي نۆۋەتتە ھەرگىز ئۇيغۇر دېگەن ئىسىمنى ئېغىزغا ئالمايدۇ ۋەتەندە. ھازىر شىنجاڭ دېيىشى مۇمكىن، لېكىن ئۇيغۇر دېگەن ئىسىمنى نۆۋەتتە خىتاي ھەرگىز ئېغىزغا ئالمايدۇ. شۇنىڭ بىلەن غىل پالدى يەنە كاللامدا يەنە بىر خىيال كەلدى بۇ. بىز ئۇيغۇر دېگەن ئىسىمنى خىتاي ئىشلەتمەيتتى دېدىم. بىر ئاي بولدى كۆرمىدىم، بۈگۈن ئاچتىم، تۇيۇقسىز ئېچىپ باقاي يا مۇشۇ نېمە دەۋاتىدۇ دەپ. دېسەم، ماۋزۇ ۋەتەنداش، بىز ئۇيغۇرلار دېگەن ئىمزادىن باشقا ماۋزۇ رۇس تىلىدا قويۇلۇپتۇ ۋەتەنداش. ئۇنىڭ ئىچىدە تونۇشتۇرغۇچى سۆزلەۋاتقان ياكى ۋىدېئو فىلىمنى چۈشەندۈرۈۋاتقان كىشىمۇ رۇس تىلىدا سۆزلەۋاتىدۇ ۋەتەنداش. خىتايچە يېزىق بار، ئىنگلىز تىل يېزىقى بار. كېيىنكى ۋاقىتلاردا بىر قىسىمدا ئىنگلىز تىل يېزىقىنى كۆرمىدىم، باشقا قىسىملارنىڭ ھەممىسىدە ئىنگلىز تىل يېزىقى بار ۋەتەنداش. ئۇيغۇر دېگەن كىم؟ بىز ئۇيغۇرلار، ئۇيغۇر دېگەن كىم؟ بۇنىڭغا توختىلىپ ئۆتۈپتۇ، تارىختىن توختىلىپ ئۆتۈپتۇ، مەدەنىيەتتىن توختىلىپ ئۆتۈپتۇ، تىلدىن، ھەتتا كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك ئۈستىدە توختىلىپتۇ ۋەتەنداش. تۇرپاننىڭ كارىزى، خوتەننىڭ ئەتلەسلىرى، ھېچنېمە قالماپتۇ ۋەتەنداش. ئاندىن كېيىن ئۇيغۇرسكىي ئالتاي. ئۇيغۇرسكىي ئالتاي. ئالتاي تاشقى موڭغۇل، رۇسىيە بىلەن چېگرالىنىدىغان تەرەپلەر، قازاقىستان بىلەن چېگرالىنىدىغان تەرەپلەر ھەممىنى بىرمۇ بىر قەشقەر، بولۇپمۇ قەشقەر. ئۇيغۇر نەدە بولسا شۇ يەردە ئۇسسۇل، ئۇيغۇر نەدە بولسا شۇ يەردە غۇسۇل. ئۇيغۇر ئاشۇ ئۇسسۇل بىلەن ئۆزىنى قوغداپ كېلىۋاتقان، ئاشۇ ئۇسسۇل بىلەن ئۆزىنى ساقلاپ كېلىۋاتقان، ئاشۇ ئۇسسۇل بىلەن ئۆزىنى دۇنياغا تونۇشتۇرۇپ كېلىۋاتقان بىردىنبىر مىللەت. ئۇنىڭ قولىغا كىشەن، پۇتىغا كىشەن سېلىپ قويساڭمۇ، ئۇيغۇر ئۇسسۇل ئوينايدۇ، ناخشا ئېيتىدۇ، دۇتار چالىدۇ، تەمبىر چالىدۇ. ئۇنىڭدىن چىقىۋاتقان سادانىڭ ھەممىسى، ھەممىسى يىغىپ كەلسەڭ بىر نۇقتىدا توختايدۇ. ئۇيغۇر. ئۇيغۇر دېگەن نۇقتىدا توختايدۇ. ئۇيغۇر دۇنياغا ئۆزىنى ئاشۇنداق كۆرسىتىپ كەلدى. دۇنياغا ئاشۇنداق چۈشەندۈرۈپ كەلدى. دۇنياغا ئاشۇنداق تارىخىنى سۆزلىدى. ئەمدى بۈگۈن تۇيۇقسىزلا نېمىشقا رۇس تىلىدا ۋىدېئو فىلىم چىقىپ قالدى دەپ مەن بۇنىڭغا ھەيران بولدۇم، ھە، ۋەتەنداش. نېمىشقا بۈگۈن رۇس تىلىدا ۋىدېئو فىلىم تور بېتىگە چىقىپ قالدى؟ ھازىرغىچە يوق. مۇشۇ تور بەتلىرى ئېچىلىپ، مەيلى يۇتۇب، مەيلى قايسى، مەيلى فېيسبۇك ئېچىلىپ، فېيسبۇكتا بارمۇ يوقمۇ بىلمەيمەن. مۇشۇ يۇتۇبېرنى تونۇيمەن، مۇشۇ ئېچىلىپ ھازىرغىچە رۇس تىلىدا ئۇيغۇر دەپ چۈشەندۈرگەن بىرەر ۋىدېئو فىلىمنى كۆرمىگەن. بۇنى يازغان كىشى، بۇ ۋىدېئو فىلىمنى ئىشلىگەن كىشى ئېكراننىڭ سول چېكىسىدە دەپتىكى، بىللى بىللى گېئوگرافىك. گېئوگرافېر بىللى بىللى دەپ ئىسىم قويۇپتۇ. ئېكراننىڭ تۆۋەن چېكىدە، تۆۋەن چېكىدە ئوڭ تەرەپتە ئورخۇن خانىدانلىقىنىڭ بايرىقىمۇ قايسى بىلمىدىم، شۇ ئورخۇن دەۋرىدىكى بايراق بولسا كېرەك، ئىككى باش، ئىككى باش بىر يەرگە قاتار قويۇلغان شۇ بەلگە قويۇلۇپتۇ. دېمەك، بۇ بىر ئىمزا، تور بەتنىڭ ئىمزاسى. مەن ئىشلىدىم. بۇ مېنىڭ تەخەللۇسۇم. ھە، بۇ بىيوگرافىك ۋىدېئو فىلىمنى مەن ئىشلىدىم، مېنىڭ تەخەللۇسۇم دېگەن قاتاردا قويۇپتۇ. خىتاي تىلى يېزىقى، ئىنگلىز تىلى يېزىقى، رۇس تىلىدا چۈشەندۈرۈۋاتىدۇ. ئاچىدىغانلا بولسىڭىز رۇس تىلى. بۇ يەردە بىز كۆرگىنىمىز پەقەت ئۇيغۇرچە يېزىلغىنى بىز ئۇيغۇر. مەن ئويلايمەن، ۋەتەندىشىم، بۇ بىر شەخس قىلىۋاتقان ئىش ئەمەس. نېمىشقا؟ ئۇنىڭدىكى مەزمۇن دائىرىسىنى ئېيتقاندا، شەخسىي قانچە بىلىملىك بولۇپ كەتسىمۇ، بۇنچىۋالا بىلىمنى ئۇنىڭ ئىچىگە سىغدۇرالمايدۇ، ۋەتەنداش. شەخسىي ئۆزىنىڭ كاللىسىغا سىغدۇرالمايدۇ. سىغدۇرا دېسىمۇ، بۈگۈنكى كۈندە بۇ ۋىدېئو فىلىمنى بۇ دەرىجىدە ئىشلەپ چىقالمايدۇ، ۋەتەنداش. ئېنىڭغا ياردەم قىلىۋاتقان بەزى ئارخىپلار شەخسىينىڭ ئارخىۋى ئەمەس. بۇ رۇسىيە فېدېراتسىيىسى ھۆكۈمىتىنىڭ ئارخىپلىرى. شۇ قاتاردا چىقىۋاتقان، ھەتتا ھەيران قالدىم مەن، 40-يىللاردىكى مۇشۇ غۇلجا شەھىرىنىڭ تۆت كوچا، ئاشۇ كۆك رەڭ بىلەن بويىغان تۆت كوچا بار، تۆت كوچىدىكى ئۇيغۇرلارنىڭ تويلىرى. ئۇيغۇرسكىي ئالتاي، ئالتايسكىي ئۇيغۇر دېگەن تەرەپلەردىكى يايلاقلار. ئۇيغۇرلارنىڭ جەنۇبتىكى قەشقەردىكى باغۋارانلىرى. ھېچنېمە قالماپتۇ. ئۇيغۇرغا تەئەللۇق ھەممە نەرسە ئۇنىڭ ئىچىدە بار، ۋەتەنداش. ئاندىن بەزى ئارخىپلاردا مۇمكىن ئەمەس. مەسىلەن، 1940-يىللاردىكى ئۇيغۇرنىڭ ئىنقىلابى تارىخى، تارىختىن قاچانغىچە ئاشۇ تارىخنىڭ يىلتىزىغىچە ئېلىپ بارغانكەن. نېمە خەن دەۋرى، پەن دەۋرى، چەن دەۋرى، تاڭ دەۋرى دېگەنگىچە. خىتايلار نېمە دەيدۇ دېگەن شەكىلدە شۇنداق ئېلىپ بېرىپتۇ. ياكى بۇ يەرنى خىتايلار باشقۇرغان دېگەن گەپ يوق جۇمۇ. خەت يوق، خىتايچە خەت يوق. شۇنىڭ بىلەن مەن بۇنىڭغا ھەيران بولدۇم، ۋەتەنداش. رۇسلار رۇس تىلىدا ھېچقاچان ئۇيغۇرلار توغرىسىدا ۋىدېئو فىلىم ئىشلىگەن ئەمەس. شەخسەن مەن ئۆزۈم كۆرمىگەندىكىن شۇنداق دېدىم. ئەگەر ۋىدېئو فىلىمنى كۆرگەنلەر، رۇس تىلىدا كۆرگەنلەر بولسا، مەرھەمەت. بۇ نېمە ئىش تۇيۇقسىز مۇنداق چىقىپ قالدى؟ بىر ئاي ئىلگىرى، مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكا قوشما شتاتلىرى بېيجىڭنى زىيارەت قىلىش ۋاقىتلىرىغا توغرىلاپ، ياكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلىش ۋاقىتلىرىغا توغرىلاپ. ئەلۋەتتە، شۇ ۋاقىتتا چىققاندىكىن، شۇ ۋاقىتتا ئۇيغۇر دېگەن مەسىلە، مەسىلە بولۇپ، تارىخ بولۇپ كۆتۈرۈلۈپ ئوتتۇرىغا چىققاندىكىن، مەن شۇنداق تەھلىل قىلىمەن دە، ۋەتەنداش. مۇشۇ بىر ئاي ئىچىدە قويۇپ بېرىلگەن نەرسە، بۇرۇن يوققۇ بۇنداق نەرسە. ئۇيغۇر. بىز ئۇيغۇر جۇمۇ ئىسمى. بىز ئۇيغۇر. شۇڭا ساقلىيالايدىغان ۋەتەنداشلىرىمغا مەن شۇنى ئېيتاي، مەسلىھەت تەرىقىسىدە بۇنى ساقلاپ ئېلىڭلار. بولۇپمۇ نورۋېگىيەدىكى ئارخىپنى باشقۇرۇۋاتقان ئۇيغۇر يىگىتلەر، بۇنى باشتىن ئاخىر ھەممىنى ساقلاپ قېلىڭلار. بۇنىڭغا ئىنجى قويماپتۇ، بىرىنچى، ئىككىنچى قىسىم دەپ قىسىم يوق. لېكىن تۈرلەر بويىچە، مەسىلەن، خوتەندە ئەتلەس گىلەم، تۇرپاندا كارىز بۇلاق، ئالتايدا ئورمانلىق بايلىق، غۇلجىدا، غۇلجا تونۇلغان شەھەرلەر، مەسىلەن، بۇ يەردە ئورۇسلارمۇ ياشىغان. بۇ يەردىكى ئورۇسلار كېيىن ئاستا-ئاستا ئاۋسترالىيەگە كەتكەن. ئۇلارنىڭ كۆپ قىسمى ئۇيغۇر تىلىدا سۆزلەيدۇ. ھازىر ئاۋسترالىيە خەلقى بىلەن جۈپسىلىشىپ، بىرلىشىپ دېگەندەك، ھازىر ئاۋسترالىيە دۆلىتىنىڭ پۇقرالىرىغا ئايلاندى. مۇشۇنداق گەپلەر ھېچ نەرسە قالمىغان گەپ. زەۋرىگىچە دەيمىزمۇ شۇنداق؟ شۇڭا مەن بۇنى ئېيتىپ، بۇنى بۈگۈن يۇتۇبتا كۆردۈم، رۇس تىلىدا بۇ بېرىلىۋاتىدۇ. شۇ ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلدى. ئۇنىڭ كەينىدىنلا رۇسىيە فېدېراتسىيىسى ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلدى. ئەمدى شۇ ئەسنادا مۇشۇ ئارىلىقتا، مۇشۇ بىر ئاي ئىچىدە دېگەندەك، ھازىر بەزى تور بەتلىرى جۇڭگودا سىياسەت ئۆزگىرىۋاتىدۇ، ئۆزگەردى ھەم. بۇنى كۆرۈپ يېتەلەيدىغانلار مەنىسىنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشىنىۋاتىدۇ. چۈشەنگەنلەر، كۆرگەنلەردە چۈشەنمەيدىغانلارمۇ بار، چۈشەنمەيۋاتىدۇ. جۇڭگودا ۋەزىيەت ئۆزگەردى، شى جىنپىڭنىڭ سىياسىتى ئۆزگەردى دەپ يېزىپتۇ ھازىر مەن. ما قىسقا خەۋەرلەردە بىرەر ئىككىسى يازدىمغۇ دەيمەن، چىقىدۇ ئوتتۇرىغا ۋەتەنداش. مۇشۇنىڭدىن قارىغاندا ئۇيغۇر مەسىلىسى. ئۇيغۇر مەسىلىسى، ۋەتەنداش، ئۇيغۇر مەسىلىسى. تارىختىكى قوراللىق ئىنقىلاب، ھاۋادا قىلىچ ئويناتقان ئۇيغۇر جەڭچىلىرى. ئاشۇلاردىن تارتىپ ھېچ نەرسە قالماپتۇ، ھەممە. بۇ ۋەزىيەت نېمىنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭغا باردى، ھالقىلىق ۋە كۆرسەتمىلىك بىر ئەھۋال ئاستىدا تەيۋەننىڭ مۇستەقىللىق جاكارلىشىنى خالىمايمەن دېگەن مۇشۇنداق بىر سۆزنى ئوتتۇرىغا چىقىپ، تەيۋەن توغرىسىدىكى ئامېرىكىنىڭ ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلىرىنىڭ مۈجمەل سىياسىتىنى ئايدىڭلاشتۇرۇۋەتتى. مەن 15 مىڭ كىلومېتىردىن ئارتۇق يىراققا بېرىپ، تەيۋەن بىلەن ئۇرۇش قىلىشنى خالىمايمەن. دېمەك، مەن تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان بولسا جۇڭگو، مەن تەيۋەنگە ئەسكەر ئەۋەتمەيمەن دېگەن گەپ، ۋەتەنداش. تەيۋەنگە ئەسكەر ئەۋەتمەيمەن دېگەن گەپ. مانا ھازىر تەيۋەننىڭ ۋەزىيىتىدە بىر دېيدۇ، فىلىمدە دەيدۇ. پىرېزىدېنت لەي چىڭدېنى ھازىر ھوقۇقىدىن ئېلىپ تاشلاش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىدۇ تەيۋەندە ئىككى پارتىيە دەيدۇ. سەۋەبىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيمىز. بۇنى قالدۇرۇپ قويدۇق. قاچان شۇنداق ئىش ئىشقا ئاشقان ۋاقىتتا مانداق ئىكەن دەيمىز. لېكىن ئۇنىڭ ئۈستىگە بۈگۈن يەنە سۇ شاۋخې بىلەن شاۋلىن مالىيەسى نېمە دەيدۇ؟ ھەتتا شىتاۋ پروگراممىسى نېمە دەيدۇ ھازىر؟ پىرېزىدېنت لەي چىڭدې، تەيۋەننىڭ پىرېزىدېنتى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلەشتى دېدى. سىياسەت مۇشۇنداق جىددىيلىشىپ كەتتىغۇ، ۋەتەنداش. جۇڭگوغا مۇناسىۋەتلىك جىددىيلىشىپ كەتتى بۇ ئىشلار، ۋەتەنداش. جۇڭگوغا مۇناسىۋەتلىك، جۇڭگو ئاندىن كۆتەرگەن گېپى ھازىر ئامېرىكا تەرەپتىن تەلەپ قىلغان سۆزى شۇ بولسا كېرەك. تەيۋەن مەسىلىسى ئاشۇنداق قويۇلسا، مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ بۇ سىياسەتنى ئايدىڭلاشتۇرۇۋەتتى. مەن باشتا سۆزلىگەندە بىر قېتىم ئېيتتىم سىلەرگە، ۋەتەنداش. تەيۋەن مۇستەقىل بولامدۇ؟ بەرىبىر. ئۇيغۇرغا ئېچىلغان يول يەنە شۇ يول. تەيۋەن مۇستەقىل بولماي قوشۇلۇپ كېتەمدۇ خىتايغا؟ بەرىبىر. ئۇيغۇرغا ئېچىلغان يول يەنە شۇ يول. ئۇيغۇرغا باشقا ئەكس تەرەپتىن تەسىر كۆرسەتمەيدۇ، ۋەتەنداش. مەن بىر ۋاقتىدا بىر تور بېتىگە قاراپ بېقىپ، ئۇيغۇرنىڭ تور بېتىدە بىر گەپلەر چىقتى. تەيۋەندىن نېمە ئۈمىد كۈتىمىز؟ مەسىلەن، خەنزۇ دېموكراتلىرىدىن نېمە ئۈمىد كۈتىمىز؟ بۇ ئادەملەرنى بىرىنچىدىن نادان دېيىش كېرەك، ئەگەر ئۇنىڭمۇ يەتمىسە، ئىككىنچىدىن ئەخمەق دېيىش كېرەك. ئەي ئىنسان بالىسى، مەيلى تەيۋەن بولسۇن، مەيلى دېموكرات خىتاي بولسۇن، كىم بولسۇن، ئۇيغۇرنىڭ قەد كۆتۈرۈشىگە رۇخسەت قىلمايدۇ. رۇخسەت يوق ئۇنىڭ نەزىرىدە. سەن ئۇنىڭ پۇقراسىسەن. سەن ئۇنىڭ مالىيىسەن. سەن ئۇنىڭ قۇلىسەن، ئەي ئۇيغۇر. ساڭا تەيۋەن دېموكراتلىرى نېمە دەيدۇ؟ تەيۋەن ھۆكۈمىتى نېمە دەيدۇ؟ خىتاي دېموكراتلىرى نېمە دەيدۇ؟ مۇشۇنداق سوئالنىمۇ قويۇپ، مۇشۇ سىياسەت سەھنىسىدە مەن سىياسەت بىلەن شۇغۇللىنىۋاتىمەن دېدىڭمۇ؟ ئەي ئەخمەق، ئەي ئەخمەق. ئۇيغۇر بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، ساڭا تەئەللۇق نەرسە نېمە؟ ئۇ سېنىڭ. خىتاي. ماڭا تەئەللۇق نەرسە نېمە؟ ئۇ مېنىڭ. بىلىۋال خىتاي. مۇشۇ مۇناسىۋەتتىن باشقا ھېچقانداق مۇناسىۋەت يوق. خىتاي ھەر نەرسىگە ئۇرۇنۇپ باقىدۇ. چۈنكى ئۇ بىر، نېمە دەيمىز، شۇنى دېمەي تۇرايلى. چۈنكى ئۇ شۇنداق بىر مىللەت. شۇنداق بىر مىللەت، ۋەتەنداش. شۇڭا بۇ تەيۋەندىن، تەيۋەن خىتايلىرىدىن ئۇ ئۈمىدنى كۈتۈپ، خىتاي دېموكراتلىرى پالان-پۇستاندا بۇ ئۈمىدنى كۈتۈپ، ئۈمىد ئاۋارە بولماي ئىنسان بالىسى، ئەگەر ئۇيغۇر بولىدىغان. ھېچنېمە يوق خىتاي دېگەن. ھازىر دېدىمغۇ، ساڭا تەئەللۇقى سېنىڭ، ماڭا تەئەللۇقى مېنىڭ. خىتاي بىلەن ئۇيغۇر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مانا مۇشۇ. بۇ مۇناسىۋەتنىڭ يىلتىزى، نېگىزى مۇستەملىكە، مۇستەملىكىچىلىك مۇناسىۋىتى. مانا مۇشۇ گەپ. مۇستەملىكە، مۇستەملىكىچىلىك مۇناسىۋىتى ئۇيغۇرلار ئۈچۈن مۇستەملىكىچىلىكتىن قۇتۇلۇشنىڭ ياكى قۇتۇلغان كۈننىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم سېنىڭ دۇنياغا جاكارلايدىغىنىڭ خىتاي بىلەنكى بولغان بارلىق مۇستەملىكە مۇناسىۋەتلىرىنى ئۈزۈپ تاشلايمىز. بۇنىڭ سەۋەبى پالانى، پالانى، پالانى. بۈگۈنكى نەتىجىسى مۇنداق، مۇنداق. مۇستەقىللىق خىتابنامىسى مۇشۇنداق يېزىلىدۇ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇستەقىللىق خىتابنامىسىدا بىر ئابزاس بار، ئۇنى كىرىش سۆز قىلىپ، مۇستەقىللىق خىتابنامىسىنىڭ بېشىغا ئالىسىز، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇستەقىللىق خىتابنامىسىدا ئۈچ كاتېگورىيە، ئۈچ ئۇقۇم بار. ھاياتلىق ھوقۇقى، ئەركىنلىك ھوقۇقى، بەخت قوغلىشىش ھوقۇقى، ئىنسانىيەت تارىخى، ئىنسانىيەتنىڭ ئىنسان بولۇشىنىڭ ماھىيىتى، ئىنسان، ئادەمدىكى ماھىيەت مۇشۇ. ئادەم كېرەك نەرسە شۇ. ھاياتلىق ھوقۇقى، ئەركىنلىك ھوقۇقى، بەخت قوغلىشىش ھوقۇقى. بۇنى ئامېرىكىلىقلار يېزىپ بولدى مۇستەقىللىق خىتابنامە. باشتىكى بىرىنچى ئابزاسنى ئېلىپ، مۇستەقىللىق خىتابنامىسى شۇنداق يازسا، ۋەتەنداش. نەگە كەتتى مانا مۇشۇ مۇشۇ سۆزلەۋاتقان سۆزلىرىم بىلەن ئەسلى. ئەسلى مەن سىلەرگە سۆزلىمەكچى بولغان سۆز، 1 ئاي، 4-ئاينىڭ 13-كۈنىدىن باشلاپ، ۋاي، 5-ئاينىڭ 13-كۈنىدىن باشلاپ، توغرىسى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ سىياسىتى، تەيۋەن توغرىسىدىكى سىياسىتى ئۆزگەردى. تامام. شۇنىڭ كەينىدىنلا روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى بېيجىڭغا كەلدى. نېمە ئىش بىلەن كەلدى؟ ئىككى نەرسە. رۇس-خىتاي شەرتنامىسى 2001-يىلى ئىمزالانغان. شۇنى ئۇزارتىش ئۈچۈنمۇ ياكى شۇنى ئەمەلدىن قالدۇرۇش ئۈچۈنمۇ؟ ئىككىنچىسى، بىرلەشمە بايانات. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ مەيدانى پالانى پالانى توغرىدا. روسىيە فېدېراتسىيىسىنىڭ مەيدانى پۇستانى پۇستانى توغرىدا. لېكىن شۇنى ئېسىڭىزگە كېلىۋېلىڭ، كرېملدىن ئايروپىلانغا چىقماستىن تۇرۇپ، ئايروپىلانغا چىقىپ بېيجىڭغا ئۇچماستىن تۇرۇپ، فېيسبۇك، فېيسبۇك ئەمەس، پېسكوف. روسىيە فېدېراتسىيىسى ھۆكۈمەتنىڭ ياكى ئېيتقاندا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ باياناتچىسى پېسكوف ھەم كرېمل سارىيى نامىدا نېمە دېدى؟ بۇ قېتىم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئىنتايىن مۇھىم، بەك مۇھىم ۋە ئىنتايىن سەزگۈر مەسىلىلەر توغرىسىدا سۆھبەتلىشىدۇ، دېدى يا ۋەتەنداش. ئەنە خىتاي ئاخباراتى تەكرارلىسا چاردىمۇ؟ كرېمل سارىيى ئۇنداق دەۋاتسا تەكرارلىماي نېمە ھەققىڭ بار خىتايغا نىسبەتەن؟ ئەڭ مۇھىم ۋە بەلكى ئىنتايىن سەزگۈر مەسىلىلەر ئۈچۈن. نېمە؟ سىبىرىيە ئىككىنچى نومۇر، نېفىت تۇرۇبىسى، گاز تۇرۇبىسى، كۆمۈر تۇرۇبىسى، روسىيە 25% سودا قىلدۇق، مانچە مىليارد دوللار پايدا ئالدۇق، شۇما؟ ئەڭ مۇھىم مەسىلە مۇشۇما؟ ئەڭ سەزگۈر مەسىلە مانا مۇشۇ نېفىت گازى، تۆمۈر گازى دېگەن نەرسىنى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا دېيىلگەن ئەڭ نازۇك مەسىلىلەر توغرا سۆزلىشىدۇ دېيىلگەن گەپ مۇشۇما؟ بۇ ئەمەس. شىنىڭكى بۇ ئەمەس، بۇ مۇھىم نەرسە ئەمەس. مۇھىم نەرسە نېمە؟ بۈگۈن رۇس تىلىدا سۆزلىنىۋاتقان ئۇيغۇر مەسىلىسى. رۇس تىلىدا ۋىدېئو فىلىمگە چىققان ئۇيغۇر مەسىلىسى. مەن مانا شۇنداق ھۆكۈم قىلىمەن. مەن مۇشۇنداق ھۆكۈم قىلىمەن. باشتىن ئاخىرى شۇنداق ھۆكۈم قىلىپ سۆزلەپ كېلىۋاتىمەنغۇ، ۋەتەنداش. رۇس-خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت نېمە؟ رۇس-خىتاي مۇناسىۋىتى نېمىشقا ياۋرو ئاسىيانىڭ مەركىزىدە تۇرالايدىغان دەرىجىگە يەتتى؟ ئامېرىكىنىڭ گېئوپولىتىكىلىق ئالىمى خانتىڭتون، بۈيۈك شاھماتنى يازغان برېژىنسكىي، مۇشۇلار گېئوپولىتىكىلىق سىياسەتتە نېمىلەرنى يازدى؟ نېمىشقا ياۋرو ئاسىيانىڭ بېشىدا، ئوتتۇرىسى، مەركىزىدە، مەسىلەن، ئۇيغۇرىستاندا نېمىشقا رۇس بىلەن خىتاي تۇرۇۋالدى؟ نېمىشقا رۇس بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى مۇشۇ يەردە ئورنىتىلدى؟ بۈگۈن بۇ بىتچىت بولۇشى كېرەك. رۇس-خىتاي مۇناسىۋىتى بىتچىت بولۇش ئۈچۈن ئۇيغۇرىستان ئورنىدا دەس تۇرۇشى كېرەك. شۇنداقمۇ يا؟ قائىدە شۇنداق بولىدۇ. بۇ خانتىڭتوننىڭ گېئوپولىتىكىلىق سىياسىتىگە ياكى تەتقىقات ئىلمىي ئەمگىكىگە تەئەللۇق قىلىدۇ. بۇ برېژىنسكىينىڭ بۈيۈك شاھمات كىتابىدا ئېلىنغان دۇنيانىڭ ئىستراتېگىيەلىك خەرىتىسىنى سىزىپ چىققان گېئوپولىتىكىلىق سىياسىتىدىكى مەركىزىي ئاسىيا مەسىلىسىگە تازا توغرا كېلىدۇ. ۋەتەنداش، ئىشلار مانا مۇشۇنداق. شۇڭا ھازىر مەن، ھازىر ۋلادىمىر پۇتىن كەلدىمۇ، كەتتىمۇ، ئىككىنچى گەپ. نېمە دېيىشتى جۇڭگو بىلەن، ئۈچىنچى گەپ، رۇس بىلەن خىتاينىڭ ئىشى. بىراق بۇ يەردە رۇس بىلەن خىتاينىڭ ئىشى دېگەندە ئۇنىڭ مۇناسىۋىتى. ئىككىسىنىڭ مۇناسىۋىتى ياۋرو ئاسىياغا ئېلىپ كەلگەن تارىخىي ئېغىر مەسىلىلەر نېمە؟ ھازىرغىچە پۈتۈن ئوتتۇرا ئاسىيانى مۇستەملىكە قىلىش مۇشۇنىڭ نەتىجىسىدۇر. رۇسىيە، چار رۇسىيەنىڭ پۈتۈن ئوتتۇرا ئاسىيانى مۇستەملىكە قىلىشى مۇشۇنىڭ نەتىجىسىدۇر. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ نەتىجىسى. بۈگۈن بۇنىڭغا دەز كەتتى. بۈگۈن بۇ يىمىرىلىش دەۋرىگە كىرىپ كەلدى. شۇنچە زامان، زامان، زامانلاردىن بېرى بىر قېتىم ئېغىزغا ئېلىپ باقمىغان، رۇس تىلىدا ئېغىزغا ئېلىپ باقمىغان ئۇيغۇر مەسىلىسى بۈگۈن مەن 17 قىسىمدا ساقلاپ قالالىدىم ھازىر. 17 قىسىم ساقلاپ قالالىدىم. كامېرامدا چاتاق چىقىۋاتام، نېمە مۇشۇ ئۇنداق ئەمەسقۇ؟ مانا مۇشۇنداق گەپ ماقۇل قىلامدۇ يا؟ مانا قىسقا خەۋەرنى ئوقۇيتى، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق: بەنچەن لاما غايىب بولغىلى 31 يىل بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو دائىرىلىرىنىڭ بەنچەننى قويۇپ بېرىشىنى چاقىرىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى 5-ئاينىڭ 18-كۈنى تىبەت بۇددا راھىبى غايىب بولۇپ كەتكەن 31 يىل توغرىسىدا يازما بايانات ئېلان قىلدى. باياناتتا جۇڭگو دائىرىلىرىغا چاقىرىق ئېلان قىلىپ، بەنچەننى ۋە ئۇنىڭ ئائىلىسىنى نەزەربەندتىن قويۇپ بېرىشنى مۇراجىئەت قىلدى. باياناتتا جۇڭگو دائىرىلىرىغا چاقىرىق ئېلان قىلىپ، ئۇنىڭ ئائىلىسىنى قويۇپ بېرىشنى مۇراجىئەت قىلدى. شۇنداقمۇ؟ ھەمدە تىبەتلەرگە دىنىي ئېتىقاد، زىيانكەشلىك قىلىش ھەرىكەتلىرىنى توختىتىشنى مۇراجىئەت قىلدى. باياناتتا يەنە مۇنداق كۆرسىتىلدى: تىبەت بۇددا دىنى راھىبلىرىنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكىگە دالاي لامانىڭ ۋارىسىنى ئەركىن تاللاش ھوقۇقىنى قويۇۋېتىشنى مۇراجىئەت قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى توماس تاممى پىگوت ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بەنچەن لاما غايىب بولغانلىقىنىڭ 31 يىللىقىنى خاتىرىلەش ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. بىرىنچى لاما، كەچۈرۈڭلار، بەنچەن لاما غايىب بولغىلى 31 يىل بولدى. شۇ چاغدا دالاي لاما بۇ تىبەتلەرنىڭ ئۆسمۈرنى، يەنى بەنچەن لامانى بەنچەنلابا دەپ ئاتىغانلىقىغا ۋە شۇنداق دەپ ئاتىغاندىن كېيىن جۇڭگو ھۆكۈمىتى ئولتۇرالماي قالدى. چۈنكى بەنچەننى دالاي لاما ئېغىزغا ئالدى دېگەن گەپتە ۋەتەندە. شۇنىڭدىن كېيىن جۇڭگو ھۆكۈمىتى ئولتۇرالماي قالدى. بەنچەن لاما شۇ كۈنى غايىب بولدى. جۇڭگو ئۇنىڭ ئائىلىسىنى ۋە ئۆزى بىلەن قوشۇپلا غايىب قىلىۋەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى باياناتىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو دائىرىلىرى بىرىنچى لاما، بەنچەن لاما ۋە ئۇنىڭ ئائىلىسىنى دەرھال قويۇپ بېرىشى كېرەك. دىنىي ئېتىقاد ئۈچۈن تىبەتلەرگە ۋە باشقىلارغا زىيانكەشلىك قىلىشنى دەرھال توختىتىش كېرەك. باياناتنىڭ مەزمۇنى مۇشۇ. بۇ يەردە بەنچەن دېگەندە بۇ قايسى بەنچەن؟ مۇشۇ يەرگە مەن قايمۇقۇپ قالدىم، نېمە قىلالمىدىم، ھەل قىلالمىدىم بۇنى. نېمىشقا دەڭ، 2005-يىلى، 2025-يىل 2-ئاينىڭ 7-كۈنى غەربىي غۇلجىدا شى جىنپىڭ بىر بەنچەن بىلەن كۆرۈشتى. مۇشۇ بەنچەن شۇمۇ ئەمەسمۇ؟ بەلكىم مۇشۇ بولسىمۇ يەنە غايىب بولدى دېمەستى ئامېرىكا دۆلەت مەھكىمىسى بۇ توغرىدا. ۋاقتىدا قايسى بەنچەن؟ ھازىرقى بەنچەنى دالاي لامانىڭ كىم؟ مۇشۇ كىشىنى بەلگىلەپتۇ، لېكىن بۇ كىشى غايىب. ئېنىڭدىن باشقا يەنە بەنچەن مۇمكىن ئەمەس، ئورنىتالمايدىكەن. ئاشۇ بەنچەن ئىكەن-دە، ۋەتەنداش. بەنچەن پەقەت بىر بولىدۇ-دە. ئۇنىڭ ئورنىغا ئۇنى قويۇپ، بۇنى قويۇپ ھېچكىم قىلالمايدۇ. كومپارتىيە ھەم قىلالمايدۇ ئۇنداق ئىشنى. ئاشۇ بەنچەننى ئېچىقىپ كۆرۈشكەن ئىكەن-دە. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ، ئاشۇ بەنچەن. ئاندىن بۈگۈن، ۋەتەندىشىم، جۇڭگوغا نەزەر تور بېتىدە دەھشەتلىك بىر خەۋەر ئېلان قىلىندى. شۇنىڭ قىسقىچە ئەھۋالى. بۇ نېمە، جۇڭگو كومپارتىيە دوختۇرى ياۋۇز قىياپەتتە ئىچكى ئەزالارنى كېسىپ ئېلىش جەھەتتە، ئادەمنىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىش جەھەتتە غالجىرلاشتى. ئىنسان بۇ بايلىق، بىر پۇرسەت. پۇرسەت بولمىسا، پۇرسەت يارىتىپ، بۇ بايلىقنى شۈمۈرۈپ تۇرۇشىمىز كېرەك ياكى شۈمۈرۈپ ئېلىشىمىز كېرەك، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 19-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيە ھۆكۈمرانلىق قىلىۋاتقان رايونلاردا ياۋۇزلۇقتا غالجىرلىق ياكى غالجىرلىق ھەددىدىن ئاشقان غالجىرلاشقان خىتاي دوختۇرلار ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. لۇشا مۇنداق كۆرسەتتى، تور بەتچىلەر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر دوختۇرى مىكروفون ئالدىدا كۈلۈپ تۇرۇپ مۇنداق دېدى: ئادەملەرنىڭ ئىچكى ئەزالىرى كېسىپ ئېلىنغاندىن كېيىن ئۇ ئۆلەمدۇ، ئۆلمەمدۇ، چاتىقىڭ نېمە؟ ئادەملەرنىڭ ئىچكى ئەزالىرى كېسىپ ئېلىنغاندىن كېيىن، ئۇ ئۆلەمدۇ، ئۆلمەمدۇ، چاتىقىڭ نېمە؟ كۆردىڭىزمۇ؟ ئاشكارىلىقتا، غالجىرلىقتا، ۋەھشىيلىكتە بۇ مىللەتنىڭ قايسى دەرىجىگە يەتكەنلىكىنى كۆردىڭىزمۇ؟ دوختۇر، چىرايلىق ئىسىم بىلەن دوختۇر دەپ ئاتىلىدۇ، ئۇ خىتاي. دوختۇر دەپ ئاتىلىدۇ، چىرايلىق بولۇپ قالىدۇ. كەينىدە بۇ كىم دېسىڭىز، ئۇ خىتاي. بۇرۇن ياراتساقلا بولدى. ئاشۇ خىتاينىڭ گېپى. ئوچۇق ئېيتقاندا، ئادەم بىر مەنبە، بىر بايلىق مەنبىيى. پۇرسەت بولسا پۇرسەت بويىچە، پۇرسەت بولمىسا پۇرسەت يارىتىپ، شۈمۈرۈپ تۈگىتىش كېرەك بۇ بايلىقنى. جۇڭگو كومپارتىيەسى ئادەمنى ھايۋاننىڭ قاتارىغا قويدى. بۇ دۆلەت جۇڭگولۇق ھەقىقەتەن دەۋزەخلەشكەن دۆلەتكە ئايلاندى. بۇ خىتايلارنىڭ ۋەھشىيلىكى تەسۋىرلەشكە تىل تېپىلمايدۇ. ئاخىرقى جۈملە مېنىڭ ۋەتەندىشىم، ئىككى جۈملە. بۇنىڭ ۋەھشىيلىكىنى تەسۋىرلەيدىغان تىل يوق. ھەتتا خىتاي تىلى ئۆز تىلىدىمۇ يوق. بۇ ۋەھشىيلىكنى، خىتاينىڭ ۋەھشىيلىكىنى تەسۋىرلەيدىغان ئىچكى ئەزالارنى كېسىپ ئېلىشتا تۈزۈك تىل يوق ۋەتەندە. قىسقا خەۋەرلەر ئېكراندا، تەيۋەن بوغۇزىدا جىددىي خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدې قول تۇتۇشۇپ زور ھەرىكەت قىلدى. ئامېرىكا قەتئىيلىك بىلەن 20 مىڭ دانە راكېتا راسلاپ، ئۇرۇشقا تەييارلىق قىلدى. ئەسلى ماۋزۇ. پىرېزىدېنت دونالد ترامپ پىرېزىدېنت لەي چىڭدېغا تېلېگرامما ئەۋەتتى ياكى تېلېفوندا سۆزلەشتى. جۇڭگو تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەردى. ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىسى چۆچۈپ كەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ ھاكىمىيىتىنىڭ ئىچكى قىسمىغا، پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ سۆھبىتىدىن كېيىن ۋەقە چىقتى. ئامېرىكا ئارمىيەسى پۈتۈن كۈچى بىلەن ئارىلىشىدۇ. ناتونىڭ ئېغىر كۈچى فوسفور بوغۇزىغا كۆرۈنۈپ كەلدى. ئۈمىد ساداسى تىۋى، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندىن كېيىن ئامېرىكا راستتىنلا تەيۋەندىن ۋاز كەچتىمۇ؟ تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى دەل ھازىر جىددىي ئۆزگەرمەكتە. بەلكى يېڭى بىر دەۋر يېتىپ كېلىش ئالدىدا تۇرىدۇ. يەر شارى ۋەزىيىتىگە نەزەر، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ئىراننى ئېمبارگو قىلىش يۇقىرى كۆتۈرۈلدى. ئامېرىكا تەيۋەن دۆلەت رەھبەرلىرى تېلېفون سۆھبەتلەشتىمۇ؟ جۇڭگو كومپارتىيەسى چەت ئەللىكلەرنىمۇ نازارەت قىلىشقا باشلىدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ۋلادىمىر پۇتىن جۇڭگوغا زىيارەتكە يېتىپ كەلدى. ۋەزىيەت ئۇزۇل كېسىل ئۆزگەردى. نۇرغۇن كىشىلەر تېخى بۇ ۋەزىيەتنى چۈشەنمەيۋاتىدۇ. كوممۇنىزم تەتقىقاتى تور بېتى، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. پار قازان پارتلىدى. دەۋر ئالمىشىدىغان پۇرسەت ئارقا-ئارقىدىن يېتىپ كەلدى. شى جىنپىڭ خىيانەتچىلىرىنى يوقىتايلى. شاڭخەيدە تۇيۇقسىز نامايىش كۆتۈرۈلدى. كونتروللۇق چىقىپ كەتتى. شاۋلىن مالىيەسى، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. ۋەزىيەت جىددىي ئۆزگەردى. ئىراننىڭ تاشقى ئىشلار ۋەزىرى ئامېرىكىغا زىيارەتكە كېلىدۇ. شى جىنپىڭ بوشاپ كەتتى. ئۈمىد ساداسى، 5-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. تەھلىلىمىزنى باشتا قىلىپ بولدۇق، ۋەتەندىشىم.